تون ڌمڪيون ٿو مون کي ڏئين، تون مون کي آمريڪا ٿو موڪلين. رک نه ته ڪهاڙي، پسٽل کڻي آيو آهين، تون ڌمڪيون ٿو مون کي ڏئين، تون مون کي آمريڪا ٿو موڪلين. رک نه ته ڪهاڙي، پسٽل کڻي آيو آهين، تون ڌمڪيون ٿو مون کي ڏئين، تون مون کي آمريڪا ٿو موڪلين. رک نه ته ڪهاڙي، پسٽل کڻي آيو آهين، تون ڌمڪيون ٿو مون کي ڏئين، تون مون کي آمريڪا ٿو موڪلين. وانٽر ٽٽو پيو آهي تنهنجو، آئون ايڪشن کي. سر السلام عليڪم سر هي ٽوٽل ڪٽا جيڪي آهن هي هن جي وانٽر جي اڳيان هن هڻي ڇڏيا آهن هڪڙا ٻيا هي پٿر ۽ ان کان پوء هي جيڪي ڪٽا پيا آهن هي سڀ ها سر هي ڏسو سر هاڻي هي ڪٽا وانٽر جي اڳيان هڻي ڇڏيا اٿس ته هيٺ پاڻي پڇڙ ۾ نه وڃي هي پڇڙ ۾ پاڻي نه وڃي ان جي ڪري جيڪو هي ڪٽا اڳيان هڻي ۽ هي سڀ پاڻي پوري شاخ جو پاڻي پاڻ کڻڻ نٿو چاهي. هيٺ ماڻهو آهن ئي ڪونه، مزدور آهن ئي ڪونه، هاري آهن ئي ڪونه، آبادگار آهن ئي ڪونه. پوري ٽنڊو سومرو جو چوڌري آصف چوي ٿو ته مون کي پاڻي. رک نه ته ڪهاڙي. پسٽل کڻي آيو آهين، تون ڌمڪيون ٿو مون کي.